बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आबिद राजा चैनल की तरफ से أعوذ بالله من الشيطان الرجيم سورة مكية بسم الله الرحمن الرحيم عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل Do more غنى ثم كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا حبا ونباتا. Even if it's one of the noon second rule, on the Yarmalun rule you as well do غنى. So حبا ونباتا حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء حميما وغساقا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا ولا كذابا. The shed letter. Oh yeah. Zal. ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا
يوم يقوم الروح والملائكة صفا والملائكة صفا والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر You can stop on yada. You could have stopped on yada. Oh, Then yeah. again, you started from the same word, you stopped on it. Yes. يداه ويقول الكافر آليتني كنت ترابا. It's يا ليتني ويقول الكافر يا ليتني يا ليتني كنت ترابا. What to say in the last? How do you end the recitation? What do you say in the last when you finish your recitation? When you finish tilawat? Sadaqallahul Azim. Sadaqallahul Azim. अगर आप अपने बच्चों को या ख़ुद आप या कोई बुज़ुर्ग कुरान पाक पढ़ना चाहता है तजवीद के साथ अच्छे अंदाज में, तो ये मेरा व्हाट्सअप नंबर है, इस पर आप मुझसे रब्ता कर सकते हैं। इसके अलावा अरबी क्लासेस अगर आप अरबी ज़ुबान सीखना चाहते हैं तो उसके लिए भी मुझसे रब्ता कर सकते हैं। ये मेरा व्हाट्सअप नंबर है, इस पर आप मुझसे रब्ता कर सकते हैं। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।